السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں سب ویورس؟ امید ہے ایمان و تقوی کی بہترین حالتوں میں ہوں گے۔ اچھا، ہم سبق نمبر 13 کا آخری حصہ آج پڑھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میم دال پیش، مد دال، ظا زبردست، مد غا لام زیر ذل، مد ظل لام پیش لو، مد ظل وقفا، مد ظل شین را زبر شر را، نون زیر رن، شر نون فا زبر نف، شر نفا کھڑی زبر فا، شر نفا ثا کھڑا زبر ثا، شر نفاثا تا زیر تی، شر نفاثات وقفا، شر نفاثات یا پیش یو حابا زیر حب، یحب تا پیش بت، یحب التا واو زبر تب، يحب الطوا ألف زبر وا، يحب الطوا با يا زر بي، يحب الطوابي نون زبرنا، يحب الطوابين وقفا، يحب الطوابين. رابا زبر ربا سين پیش بس، رب السين زبر سه، رب السميم کھڑی زبر ما، رب السماء واو کھڑی زبر وا، رب السماوات تا زیر تی، رب السماوات وقفا، رب السماوات. حمزة زبر حا طوا زبر حت، حا طوا تا زبر حت، أحط پیشتو، أحط وقفا أحد. باسين زبر بس، طا تا زبر طت، بس طت تا زبر ته، بس طت وقفا بس طت. نون خوا زبر نخ لام قاف پیش لق، نخلق قاف میم پیش کم، نخلقكم وقفا، نخلقكم. قاف دال زبر قد تا یا تا با زبر تب، قد تبج با یا زبر بج، قد تبج زبر یا، قد تبجن نون زبر نه، قد تبجن وقفا، قد تبجن، قد تبجن. قاف دال تا زبر قد تا زبر تا، قد با یا زبر بج، قد تبجا زبر یا، قد تبجن نون زبر نا، قد تبجا، قد تبجنا وقفا، قد تبجن. عين زبر عبا دال تا زبر بت، عبدتا ميم پیشتم، عبدتم وقفا، عبدتم. حمزة زال ظا زير إذ غا زبر غا، إذ ظلام زبر لا، إذ ظلمي واو پیش مو، إذ ظلموا وقفا، إذ ظلموا. قاف دال دال زبر قد دال زبر دا، قد دخا زبر خا، قد دخلم واو پیش لو، قد دخلوا وقفا، قد دخلوا. حمزة زال زال زیر إذ زال زبر ذا، إذ ذها زبر ها، إذ ذهبا زبر با، إذ ذهب وقفا، إذ ذهب. الحمدللہ ہماری تختی نمبر 13 کمپلیٹ ہو گئی۔ دعا کی درخواست ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔